اردو بولو، کتنا ہے؟ یہ 250 روپے کلو، 250۔ 250؟ 250 روپے کلو۔ ہاں، یہ نام کیا ہے اس کا؟ ڈنگ، ڈنگ۔ بھائی، یہ بہت زیادہ یہاں پہ یہ آدمی نہیں ہے۔ اچھا، اچھا۔ کسی کسی ٹائم پہ یہاں سے مطلب بندہ گزر نہیں سکتا ہے، اتنی رش ہوتی ہے۔ رش ترین مارکیٹ یہی ہے۔ ہاں، یہی ہے۔ ہاں۔ ہاں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ گنا ہے، گنا۔ گنا۔ گلاس کتنا؟ 50۔ ہاں۔ دو گلاس دیگہ چیزیں۔ صحیح، صحیح۔ اچھا۔ اچھا گلیں راج، ما ہمیشی شکر کانڈیل جوسی وارت، نوں ما شما روان دیم پہ موروا۔ مورو اے یک شہرے، اے نوشہرو پیروزے۔ اے روچ برکت نیمگا کپی، ما شما نوں رواگان روچ برکت نیمگا۔ وہدے کہ ما سر بئیں موروا، انشاءاللہ شمارا اے دمگا پیش داریں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ ما انشاءاللہ نوں زوت سر بوگانیں موروئے دمگا۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کیچ داستان ءَ گا، کیچ داستان آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا ولوگ ءَ پورا بچاری۔ ایشی ءَ لائک و کمنٹس کنگ مئے واسطہ یک ٹوئیں، ٹوئیں دلبڈی و کمکے۔ ما ہمیشی سر بوتگیں موروئے دمگاں کمو پیش داری۔ پدا گڑا ما شما یک مارکیٹ تہا روان ءَ، شاہی مارکیٹ ءَ گوشاں۔ انشاءاللہ شمارا ہمے شاہی مارکیٹ ءَ ما پیش داری، پورا یہ شاہی مارکیٹ ءَ شما بچاریں۔ الحمدللہ، ابھی ہم پہنچ گئے ہیں مورو۔ مورو نوشہرو پیروز کا ایک شہر ہے۔ ابھی ہم اس شہر کو ایکسپلور کریں گے۔ ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ اگر کوئی نیا بندہ پہلی بار اس چینل پر آیا ہے، یہ چینل اس نے ابھی تک سبسکرائب نہیں کیا ہے، تو ویلوگ کو پورا دیکھے۔ اگر ویلوگ اس کو اچھا لگا تو چینل کو سبسکرائب اور ویڈیو کو لائک اور کمنٹس کرنا وہ نہیں بھولے۔ چیک کریں دونوں جانب، یہ مورو شہر ہے، سندھ کا ایک شہر مورو۔ یہ مورو شہر جو آپ کے آنکھوں کے سامنے میں اسے لا رہا ہوں، آپ اسے چیک کریں اور جانیں اور جانکاری حاصل کریں۔ یہ مورو شہر، یہ نواب علی محمد خان کے مغرب میں پڑتا ہے۔ یہاں تو ایک مین روڈ جاتی ہے نواب علی محمد خان۔ یار، کتنا کلو؟ کلو کتنا؟ کلو؟ ہاں۔ 250۔ 250 روپے۔ اردو بولو، اردو۔ اردو بولو، کتنا ہے؟ یہ 250 روپے کلو، 250۔ 250؟ 250 روپے کلو۔ ہاں، یہ نام کیا ہے اس کا؟ ڈنگ، ڈنگ۔ ڈنگ؟ سندھ کا ہے؟ ہاں۔ یہ؟ یہ کتل ہے۔ یہ تازہ نہیں ہے نا؟ یہ تازہ ہے۔ اس سال کا نہیں ہے؟ اس سال کا ہے۔ اس سال کا یہ۔ سمجھ گئے؟ یہ کالا کھجور ہے۔ ہمیں تو کالا کھجور، درجن کتنا ہے؟ ہاں؟ 50۔ اچھا، 50 ہے۔ یہ پورا شہر ہے مورو کا، جو ابھی آپ کو دکھا رہا ہوں۔ Judicial staff. اس شہر میں نیشنل ہائی وے کا روڈ ہے، یہ تو یہاں پہ نہیں جاتی ہے۔ نیشنل ہائی وے روڈ یہاں تو نہیں ہوتی ہے، یہاں وہاں سے تھوڑا کٹ مارتی ہے، یہ شمال کی جانب پڑتا ہے، پھر وہ ڈائریکٹ۔ یہ کتنا بڑا ہے یہ شہر؟ اچھا، سب چیزیں یہاں پہ ملتے ہیں نا؟ ہاں، صحیح، صحیح۔ یہ مورو کا علاقہ ہے نا، مورو کا مارکیٹ ہے۔ ہاں، یہ رشتری مارکیٹ ہے یہ یہاں کا۔ اس کا نام ہے شاہی مارکیٹ۔ شاہی مارکیٹ، ہاں۔ اچھا، اچھا۔ صحیح ہے، صحیح۔ یہاں لیڈیز زیادہ آتے ہیں یہاں پہ۔ ہاں۔ عید کی سیزن میں کتنا رش ہوگا یہ؟ بہت زیادہ، یہاں پہ یہ ابھی نہیں ہے۔ اچھا، اچھا۔ کسی کسی ٹائم پہ یہاں سے مطلب بندہ گزر نہیں سکتا ہے، اتنی رش ہوتی ہے۔ رشتری مارکیٹ یہی ہے؟ ہاں، یہی ہے۔ ہاں، صحیح۔ مورو کی مین یہی ہے۔ ہاں، اچھا، صحیح ہے، صحیح۔ یہ سب دکانیں چیک کریں۔ یہاں ہر چیز ملے گا یہاں پر۔ اگر کوئی ایسا چیز ہے کہ یہاں پہ نہیں ہوگا تو نوشہرہ فیروز میں جاتے ہیں، یا وہاں، یہاں سے کون سی چیز ہے یہاں پہ نہیں ملے گا، وہاں پہ جاتے ہیں۔ اصل میں یہ موڑا جو ہے سب سے بڑا ہے۔ اچھا، اچھا۔ اس کا تعلقہ جو ہے نا، وہ نوشہرہ فیروز میں ہے۔ اچھا، اچھا، اچھا۔ یہ جیسے تعلقہ نہیں ہوتا ہے۔ جی، جی۔ یہ ایسے ہے۔ مہنگائی کیسا ہے یہاں پہ نسبت اگر نوشہرہ فیروز سے؟ مہنگائی تو ہے۔ کلو کتنا آم تقریباً یہاں ہوگا؟ آم کا؟ کلو کتنا؟ 150۔ ہاں، زبردست ہے، یہاں سستا ہے تو نا۔ ہاں۔ وہاں تو تھوڑا زیادہ ہوگا۔ پورا ایریا ہے جو ہم آپ کو دکھا رہے ہیں، یہ مورو کا مین مارکیٹ ہے۔ اچھا، کسے نوکیں مئے چینل سرا اتکا، ایشی ءَ من پیش دارگا نوں، اے مورو مارکیٹ ہیں۔ اے نوشہرہ فیروز توکا اے شہر ہیں۔ اے رشتریں اور رشتریں مارکیٹ ہیں۔ اے بازار ہیں۔ پیش دارگا۔ یہ کافی بڑا ہے نا؟ ہاں۔ کافی دور سے جاتی ہے یہ مارکیٹ۔ ہاں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ کون سا چینل ہے آپ کا؟ کیچ داستان ہے، ٹھیک ہے؟ چینل؟ کیچ داستان ہے۔ KECH، پھر EDASTAN۔ میں تو آپ کی خدمت بس شکریہ، آپ بڑے کرم۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں، جزاک اللہ، جزاک اللہ۔ مہربانی، مہربانی۔ یوں جائیں، یوں جائیں۔ اس طرح جائیں گے پھر۔ پھر وہ وہاں اس طرح مارکیٹ نہیں ہے۔ نہیں ہے۔ مورو مارکیٹ۔ وہ میرا۔ اچھا، شما چارگانے اے مورو مارکیٹ ہیں، نوشہرہ فیروز توکا، ڈسٹرکٹ نوشہرہ فیروز ہیں، اور یہ ایک شہر ہے، یہاں سے جائیں گے۔ ہاں؟ نہیں، یہ ولاگ ہے۔ یہ ولاگ ہے۔ جو دیکھتے ہیں یوٹیوب، اس کو پتہ چلتا ہے کہ ولاگ کیا ہے۔ کیا کہہ رہا تھا؟ کیا کہہ رہا تھا یہ؟ نہیں، یہ کہہ رہا تھا ہمارا انٹرویو لو۔ ہاں، اچھا، اچھا۔ میں تو چڑھا، بھول گیا، اس کو نہیں سنا۔ یہ رش ترین علاقہ ہے یہاں کا۔ پھر یہاں موڑیں گے نا؟ صحیح ہے، صحیح۔ سب سے بڑا مارکیٹ ہے۔ یہاں پہ کون سی سامان ہے یہاں پہ نہیں ملتی ہے، آپ نوشہرہ فیروز میں جاتے ہیں؟ یہاں پہ سب سامان ملتا ہے۔ سب ملتا ہے؟ الحمدللہ۔ ایسا کوئی چیز نہیں ہے کہ سامان کے لیے نوشہرہ فیروز جانا پڑے؟ ملتا ہے، تقریباً ملتا ہے۔ ملتا ہے یہاں؟ تقریباً یہاں ملتا ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں۔ یہ یہاں کو اس پر یہاں سے مڑے۔ میں ابھی آیا اس مورو کا علاقہ ہے، مورو کا سٹی ہے۔ میں نے اسے ایکسپلور کیا، آپ کو دکھا دیا۔ یہ ہمارا ولاگ آپ کو کیسا لگا تو ضرور کمنٹس میں دیجیے گا کہ یہ ویڈیو آپ کو کیسا لگا۔ اپنا خیال رکھیں، اپنی فیملی کا۔ اللہ حافظ۔